شیخ مسعود ولی رحمت اللہ تعالیٰ علیہ سن پنہ عمر مبارکس من اکوئی خرقہ مبارک لوگمت اکوئی خرقہ مبارک سرسی عمر کورمت زیبتان تو ان پی پنہ روحانیت کی طاقت سہت دہی پہ لابن ضرورت کی یہ دہی دہی صاف اللہ تعالیٰ سند نور سے اس دورے گا منور اس نوری بارش ان پہ اللہ تعالیٰ عبادت کی ریاست کی دھوک سہت کران اللہ تعالیٰ نور انی بارش یہ دور صاف اگلی دور یہ زیبتان واٹان اکس شخص سرسی عمر ات چلے مبارک آو زیبتان استعمال یہ درگیر گلائی مبارک گلائی مبارک حضرت محبوب عالم سنت آج پہ حضرت محبوب عالم سن اندر کن حضرت خواجہ مسعود ولی سن گلائی مبارک تو پہ کن محبوب عالم سن نشان پنہ طرف عطا کورمت خلق کورم عطا حضرت خواجہ مسعود ولی رحمت اللہ تعالیٰ علیہ مشکلات